Ser ser çava hûn xêr û selamet hatin. Evro îda Şêb el-Qasim el ber Şêb el-Qasim as micêwrê Hacarî ma. A jî micêwrê Hacarî ma el merga Şerfetî cumheya Hacarî derbas bû ez û aîle xwe hatîne ber Şêb el-Qasim. Ma xwe li Xwedê û van cewamêra girta û Şêb el-Qasim îda Şêb el-Qasim a bab el medar da Xwedê û Reb el-Alemîn dua xêrê Xudan xêra wê ziya bika. Hewê dixwetînin çend van metbexê xwe êkî xêreke kevû dil da têl vê derê xêra navê Xwedê xêrekê çê dikin xêra Xwedê û Şêb el-Qasim milletê Êzidiyayê bi xêra Xwedê dua xêrê Xudan xêra bike û Êzidiya û em ji Êzidiya hemî re dua kîne Reb el-Alemîn vî milletî ji derd û bela bisitirînê û cemî alem heçî kesanê rêya Xwedê girt û hela leb Xwedê bîş kî dînî bê Reb el-Alemîn bisitirînê û em jê re dua kîne Reb el-Alemîn dua hatina we jî bike ev hemû metbexê Êzidiyana yanî bitire bitirê evro metbexê feqîra û aldexiya têne ber Şêb el-Qasim xêra xwe dikin. Alem û dîna tê ber Şêb el-Qasim xêra xwe datînê xêra Xwedê û Şêb el-Qasim û Şêb el-Qasim dua hatina we jî bike û me guhdara û Êzidiya têk de ji bela bisitirînê. Bî Xwedê medvî Êzidî bên ser cû warê xwe û Reb el-Alemîn الكي ardê Xwedê bê el Georgia el Almanya الكي ardê Xwedê bê em ji Êzidiya re dua kîne li ber van ziyareta û li van îd û erefata medvî bên ser cû warê xwe warê xelkê nabin ji wan re warê me warê me ye cê me cê me ye axa me axa me ye tifaq û tebayî Reb el-Alemîn vî milletî bela bisitirînê însanê tifaq û tebayî bê erd û weten û ax û avê wî çêtire iş der û dînayê. دستورا خدي وتاوسي مالك سباوة بخير. أنت إبراهيم إعلامي ما أنت إعلامي اتحاد الجمعيات الإيزيدية العالمية المستقلة ما أنت مستشار إعلامي الصحافة الدولية ما أبراسي أبرو عيدك ما يجي جايا البر مزار جاي الشيخ القاسم مناسبك مي إيزيديا مقدسة رمزك ديني إيزيديا ما إيزيديا وعادات وتقاليد ما إيزيديا عادات وتقاليد قديمة تاريخية. ني أبرو دونا هرو نابكي ما بكان دو عرب أبرو كرد سبع نابكي جا أم إيزيدينا بلد طاوسي ملك ديني ما إيزيديا قومية ما إيزيديا زمانية ما إيزيديا مدين شرف دينيا بس نابي تايت ما ياكلن يبرز ما إيزيديا هليلا صار كان فريات جوانت كان ذبيحات كوشين خيرات كان مراسم ما يجي براسي أبو وقت فريق صار كان أو شي حالك يجي وقت أبو هليلا صار كان أو شي حالك يجي هر تشتكي ما نشانه بي باشقنا أم يجي بلدك تاريخنا أم أول ديانة توحيدية تاريخها بشريتنا بري عالمه بي ما خدي ناس كان بس نها عالم قد بيجي ما كافر النال أو كافر أو إنساني كافر أو درامي بيرد كوشي أو إنساني كافر سر داروغا شركة أو إنساني كافر أو تاج ناموس عالم كو خلق بيرد كوشي هم خود پرسن هم احتراما ملت و دیانت حمید کے بس بربی راسی مرجو حکومت فهو احتراما ما دین ما قومیت مجی ہے بس عیب بسد عیب بے دولت عراق حقوق کی منینا. احترام كمانينا هوية مانينا قومية مناسبة بتيا. حكومة عراقي شكلي سر أحزاب أو أحزاب فرد شغل النش عبر الشغل فرد شغل تنظيمات فرد شغل أبكا إيزيدي عراقي ما في وقت خلقي. حقوق مجي هذه وقت خلقي هوية مجي هذه بس. هذه بيبقى بيجمش إيزيديا خاصة قلي إيزيديا وقلي مختارة وقلي مراجع الدين إيزيديا قلي مرجع نسا روحانية وذا ميري شيخا وقت حازم. ما نا إيزيديا أحزابات تكلي مير. بيجي ميري شيخا. بري أم إيزيدي ما نغشم أصابك أم إيزيدي شوي شكاري مطبوع سري ميري شيخا. أبو سعد سوندا ما إيزيديا سري ميري شيخا بو. يعني درجة ميري شيخا خال عمر الباما يجي مقبول بو مقدس بو بوري بو. بس أو ميري كرد به أو ميري عرب به منابع احترامها مش كرد وعربا ملتام. نش عالم يتقعالي بس بيجين ميري إيجا حكا يجي برم نابه جاب بيبه. بس طلبة حقي يجي بك طلبة في ديني بيقى ما جبك برش يجي بشغله. نه چه مؤتمر چه دولة الخارج چه أمم متحدة مجتمع الدولي طلبة عالمي وخلق بس تجارة مودين وقوي هذا ما بكان. 2008 فشكي مهتان هذا سيدا عشان كيليت برسير. كحكومة عراقية حكومتك بضميره بوجدانها كضمير وجداني بحكومتها أبو. 2008 فشكي مدة سيدا عشان كم سنة تهيدا. هدانها معاناة دوان القائمة لا زالت معاناة دوان القائمة هدانها التزيدش من دنا بكيدا شون. كابتن بهردة بخرين شون أزمانا كابتن بحريدا أبد نيفان عوائلة مجابان مخيمات هولي وما هولي وعوائلة الدور بشتين منا. شل كردستاني شل موسلي شل دولة الخليج. بلابون هم ملتكي بلنغازي ملتكي دنياي بخوينا. ما كحالك إنسان كحالك إنسانية أم بداك وجين المجتمع الدولي وما متحدة. لشنك بشكلين الباني خسيرت مرابا البان مفقودة برابا. بس هذا كان أبدا سال درواز كم سالة هذا هذا خسيرة ما مفقودة ما دستي دشمن دنا دستي داعش دنا. أو تنظيم داعش إيش كده هاد أو دورو بيشتي ما بكشتين. أو حكومة تقوم حرس وحماية والكيش بيش ما بادان ورفين وان داعش آني ما وارم كشتين. شو بيجونا بيش قادرين ما خلاص نابان. بس أي بسد أي حقوقي منينا أي بش إيمان جديد أحداب برا. أبي جديد بيجي فيها مسؤولة بها وزيرة بها قائمة قائمة. بربنا بيجا بشغل ها أي بشوارة تاريخ تبتادر تسجل هذا. أبرو الدنيا سبال آخرة بحثنا حق كبين قلب بحثنا خذي وتابسي ملك حقي ملردان هاي قال لي إذا ما أدري إيش كيف إيش خذي وتابسي ملك عينه فشيل إذا عمي دائما مستمر بان وخيرش خذي الفازين وخيرش ملتا أمير الفازين وراسين بمناسبة إذا تقريبا مراسم الدينية خو مراح احتفالات الكيم كنا نشبر أحداث التاريخ بالخصوص أما حمداني كلها شيء ملتك أقلية دينية كتشك كلها شيء ملتك بلنغاز وتعادل وانشي وشهيد إيجاد خاني وشهيد وانشي والعراقي خذي بالرحميني وماي بسلتريني إذا خذي طابسي. دەستپێکێل ئەس عیدا هەر ئێزیدیەگیل vê derê îro حاضر بووی چش دوور و چش نێزینگ vê عیدê مل چەند ئێزیدیا هەمووی پیرۆزی دکن والبابێ شێخ مش لەسەر ڕۆحانی هەموو گێل چەند ئێزیدیا هەموو کێ سەرانسەری ئێزیدخانی ئیرۆ جمعە شێخ بلقاسمە و ئەف عالەم vê derê حاضر بوویە ئەم خێرهاتنە هەر میهوانێکی هات بێ هەر زلامێکیش دوور و نێزیک هاتبێم خێرهاتنە هەموو کات کن. چ دەستگەهێت ئەمنی بن چ دەستگەهێت حزبی بن چ خەڵکێ مەدەنی بن خێرهاتنە هەموو کات بکەن و بێ فەرق و جودایی. ئیرۆ جمعە شێخ بلقاسمە و ڕاستی جمعەیەکە خۆشە ئەف بەرسەڤەکەش دشمن ڕا ئەم هیویەش خۆدێ دکن هەردیم ئێزیدخانەمە وەها. A kêfxweş bê û herdîm ewiha karibê van xweşiya bike û karibê van cumaya bike û van rê û rismê xwe bimeşînîn. Ev bersiveke ji dişmin re heke îro karibin Êzidî karibin alemek nikaribe îrada Êzidiya bişkêne, alemek nikaribe ewa Êzidiya bişkêne me fermanekê naşkên. Em ji van tiştan mestir in û em ji vî tiştî mestir in. Em ji van şoxlan mestir in û em ji vî tiştî naşkên. Îro Êzidî karin bi rehetî û bi ser bilindî cimayê xwe bikin, Îd û Erefatê xwe bikin, rê û rismê xwe weke berê bigerin. Her kesekî ji dûr û nêzîk hatibe em xêrhatina wî dikin û bi rêya vê kamîrê, bi rêya qenatê we her Êzidiyekî li kê derê bê, li kê dera cîhanê bê, li dewleta bê, li Elmanya bê, li Ewropa bê, li kê derê bê rêz û silavên me jê re hene. Hecî me bibînê rêz û silavê me çend Êzidiya hemû re hene û ji Micêwra hemû re hene û ji Êzidxanê hemû re hene û hûn ser sera û ser çava hatin. Navê me Zêdan Xwedêda Xelefa. Îro cimea Şêxulqasima û bi xêr û silametî û Xwedê bike her sal ev cimea bi xêr û xweşî bê. Îro roja duya cimeyê ye. Doh jî cimeyê bû îro roja duya. Her sal em tên bidrê xwarinê wan çêdikin û Xêra Şêxulqasim heçî hat ba me dixwe û maşallah xêre zaf e alem hemû xwarinê çêdike û alem maşallah zaf hatiye û hemdele ji Xwedê bê mişkîle û bê mişakil û çi mişkîle nîn û em hêvîş êzidiya hemû dikin vegirine ser cî û warê dixwe vegirine Şingalê û Şingal cihê me ye û Şingal warê me ye cihê bav û kala ye û Şingalê her mîne Şingalê ka zilam Kurd e çûn her zilam taliyê vegere Şingalê. Eger niha tu bi Kurd e çî bimire jî dewleta wan jî her tînin ber van zehmana Şêbilqasim û Şerfedî û van zehmanên me Êzidiya tînin vê dişêrin. Ji dewleta heçî emrê xwe digir tînin vê vê dişêrin û me hîvîş Êzidiya hemû heye tifaqê awan tifaq be û bi tifaq bin û ser çava hatin gelek bi xêr.